قال النبي صلى الله عليه وسلم: يقول الله تعالى عز وجل: يا ابن آدم تفرغ لعبادتي، أملأ صدرك غنى وأسد فقرك، وإلا تفعل أملأ يديك شغلا، وفي رواية أملأ صدرك شغلا ولم أسد فقرك، أو كما قال عليه الصلاة والسلام: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدنا علما، سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها، أنت وليها ومولاها. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. اللهم احفظنا بالإسلام قائما، واحفظنا بالإسلام قائدا، واحفظنا بالإسلام راقدا، ولا تشمت بنا عدوا ولا حاسدا. اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا. اللهم انصر الإسلام والمسلمين وأذل الكفر والكافرين. اللهم انصر جيوش المسلمين نصرا عزيزا، وافتح لنا وافتح لهم فتحا مبينا، وأكرم كاملا وعلما نافعا وعملا متقبلا ورزقا واسعا وشفاء من كل داء. رب ارحمهما كما ربياني صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. مقسم زباد کرن خزات پاکن، مقسم زباد کرن خزات پاکن، مدینہ سمز وچم قیام چونی، مدینہ سمز وچم قیام چونی. بوندی سرپنن نور جبین بوندی سرپنن نور جبین والله چون در بدن امار جونی، والله چون در بدن امار جونی. مدینہ
समझ वुचुम क़याम चोनी वही है तो सूज़ नहीं हज़रत जिब्राईल वही है तो सूज़ नहीं हज़रत जिब्राईल मनु को तावुचुम फुरकान चोनी मनु को तावुचुम फुरकान चोनी मक्कस मज़ पाद करनख ज़ात पाकन मदीनस मज़ वुचुम क़याम चोनी असर को ताछु अथ चानिस कलामस असर को ताछु अथ चानिस कलामस मुदुर मारिफत छुय फरमान चोनी मुदुर मारिफत छुय फरमान चोनी मदीनस मंज़ वुचुम क़याम चोनी सुखोलुख पान ज़ातन मेराजेस सुखोलुख पान ज़ातन मेराजेस कर तस्दीक गो सिद्दीक चोनी कर तस्दीक गो सिद्दीक चोनी मदीनस मंज़ वुचुम क़याम चोनी हम्दु सना तारीफ दुरूद बरकात जुमला पैगंबरान उज़ाम अलैहिमुस्सलातु वस्सलाम बिल अमम बिल खसूस में उम्मत के सरदार और सरबराह सय्यदुल अव्वलीन वल आखिरीन मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम रब्बुल आलमीन सिंध यसन सिंचेस आज यथ मस्जिद शरीफ अंदर सनमाज करन आदा सनमाज करन